السيوف، وتحشد من القوم الالوف المؤلفة. وبتنزعوا منتو تبونه على الانوف، وذي معتسف للحال لخولان تعزفه. وشلاتهم ذي تدي الرعب والحتوف، وفيها وياه تاخذ عدوها وتدهفه. ويا زين تنسيق المجاميع للزحوف، نسق ذي نسق وانساق تأتي مضاعفة. ومن هو يحب العز يدعس على الحيوف، ومن هو كسر يعطي سلاحه لمكلفه. ولي منعكم منع البنادق على الكتوف.